جانك سفين میں مولا عباس کے علی مولا سڈیو نا بجا لا تو جڑے جان کان ویو تے رجس پاری سڈیاں تے ہک میں کھڈی چون لگا علی پان لگا گھوڑے پان میدان چلائی جا معاوی ابو شاسا بہت بہادر انہاں کے کہی تو اج مقابلے میں او تے کہے تے ہے سگیرا ان دے مقابلے میں وانجا مجھے توہین جو تما ہزار بہادر دے مقابلے میں اکیلا ہی دو ہن دے لابو دا پٹ کافی ما سب دے پٹ جو اٹھیا ایک پٹ کے موکلے مولا عباس ان کے ایک وار صاحب کے فنار کے بے کے موکلے ان کے فنار کے خود شام دی فوج تے تال کو مچی جو موکلے ان کے فنار کے جو تو یہ سب دے پٹ ہاڑے خود جڑے ان دے سب دے پٹ قتل جان وفلندو گھوڑے تے کری نکری جو اگے جو آئے والی مولا جے فضل مولا عباس علی مولا والی حیدری تلوار تو ایک وار کرے بکتر کرے باہر اچھلائی جنے اچھلائی سجی فوج تے دہشت تاری کرے واپس موٹے ہو علی مولا بوسو دنو علی مولا چوندا تے انے حملے کا اگ میں پانچ دستار لائے مولا عباس کے پارائی جی سنگی دستار مکھے دے پانچ زرہ لائے پارائی کہ تو پانچ زرہ مکھے دے عباس المحق کا ہمت ہے بڑھا تھا دل ٹوٹے تو ٹوٹا ہوا دل تم کو بلاتا ہے عباس کہتا ہے عباس کہتا ہے